یہ دم الرقیہ جادو کو توڑنے اور اس جادو کو واپس دشمن کی طرف پلٹانے کے لیے ہم ریکارڈ کر رہے ہیں۔ اگر آپ پر بار بار جادو کے حملے ہوتے ہیں، دشمن باز نہیں آتا، تو آپ اللہ کی ذات پر یقین اور توکل رکھتے ہوئے اس دم الرقیہ کو 11 دن تک صبح و شام سنیں۔ انشاءاللہ اللہ کے فضل سے اور اس قرآن کی طاقت سے آپ پر کیا گیا جادو ختم بھی ہوگا اور اس جادو کا اثر دشمن کی طرف میرا رب واپس پلٹا دے گا انشاءاللہ۔ ساتھ میں نماز کی پابندی کریں اور ہر نماز کے بعد اپنی جگہ پہ بیٹھ کے جادو کرنے اور کروانے والوں کی نیت کر کے سورہ لہب 11 مرتبہ پڑھیں۔ 11 دن عمل کریں، اللہ کے حکم اور اللہ کے فضل سے ہر طرح کا جادو ختم بھی ہوگا اور اس کا اثر جادو کرنے کروانے والوں پر میرا رب پلٹا دے گا۔ تو اس دم میں شامل ہونے کے لیے کامل یقین کے ساتھ بسم اللہ پڑھ کے آنکھیں بند کر لیں اور پوری توجہ کے ساتھ اس مکمل دم کو سنیں، اور دوران دم آپ کی جو بھی کیفیت ہو کمنٹ سیکشن کے اندر اپنی کیفیت سے ضرور آگاہ کریں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ سیصیب الذین اجرموا صغار عند اللہ وعذاب شدید بما كانوا يمکرون۔ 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 اعوذ باللہ من الشیطان الرجیم۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب من حیث لا یشعرون۔ افامن الذین مکروا السیئات، بدترین چالے چلنے والے خبیث لوگ کیا اس بات سے بے خوف ہو گئے ہیں کہ اللہ ان کو ان کے عملوں کی وجہ سے زندہ زمین میں دنسا دے، یا ان پر ایسی جگہ سے عذاب آ جائے کہ جہاں سے ان کو وہم و گمان بھی نہ ہو۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب من حیث لا یشعرون او یأخذہم فی تقلبہم فما ہم بمعجزین۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب من حیث لا یشعرون۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب من حیث لا یشعرون۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب من حیث لا یشعرون۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب من حیث لا یشعرون۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب من حیث لا یشعرون۔ افامن الذین مکروا السیئات ان یخسف اللہ بهم الارض او یأتیہم العذاب من حیث لا یشعرون۔ افامن الذین مکروا السیئات
أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أفأمن الذين مكروا السيئات أن يخسف الله بهم الأرض أو يأتيهم العذاب من حيث لا يشعرون أعوذ بالله من الشيطان الرجيم استكبارا في الأرض استكبارا في الأرض استكبارا في الأرض ومكر السيئ ولا يحيق المكر السيئ إلا بأهله فهل ينظرون إلا سنة الأولين فلن تجد لسنة الله تبديلا ولن تجد لسنة الله تحميلا استكبارا في الأرض ومكر السيئ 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 اللہ کی زمین پر بری چالیں چلنے والے، اللہ کے بندے بندیوں پر جادو کروانے والے، ولا یحیق المکر السیئ الا باہلہ، یقیناً اپنی بری چالوں میں خود ہی اللہ کی طرف سے گھیر لیے جائیں گے۔ ولا یحیق المکر السیئ الا باہلہ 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 ولا یحیق المکر السیئ الا باہلہ۔ یا اللہ پلٹا دے اس جادو کو جو خبیث لوگوں نے کیے، ولا یحیق المکر السیئ الا باہلہ، اللہ اس کا وبال انہی کی طرف واپس پلٹا دے۔ ولا یحیق المکر السیئ الا باہلہ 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 ولا یحیق المکر السیئ الا باہلہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ان الذین فتنوا المؤمنین والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جہنم ولهم عذاب الحریق۔ ان الذین فتنوا المؤمنین والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جہنم ولهم عذاب الحریق۔ ان الذین فتنوا المؤمنین والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جہنم ولهم عذاب الحریق۔ بے شک جن لوگوں نے ایمان والے بندے بندیوں میں فتنہ پھیلایا، جادوگریاں کر کے، جنات کے حملے کروا کے، ثم لم يتوبوا، پھر توبہ نہ کی، اپنے عملوں سے، اپنے گندی حرکتوں سے باز نہ آئے،
फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। बस अल्लाह की तरफ से ऐसे शैतानों के लिए जहन्नम की आग का जला देने वाला अजाब है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। इन्नल्लज़ीना फ़तनुल मुअमिनीना वल मुअमिनात सुम्मा लम यतूबू फलहुम आदाबु जहन्नम वलहुम आदाबुल हरीक। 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 अदाबुल हरीक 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 अदाबुल हरीक। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। ला यअतीहिल बातिलु मिन बैनि यदैहि वला मिन खल्फिही तंज़ीलुम मिन हकीमिन हमीद। ला यअतीहिल बातिलु मिन बैनि यदैहि वला मिन खल्फिही तंज़ीलुम मिन हकीमिन हमीद। ला यअतीहिल बातिलु मिन बैनि यदैहि वला मिन खल्फिही तंज़ीलुम मिन हकीमिन हमीद। ला यअतीहिल बातिलु मिन बैनि यदैहि वला मिन खल्फिही तंज़ीलुम मिन हकीमिन हमीद। ला यअतीहिल बातिलु मिन बैनि यदैहि वला मिन खल्फिही तंज़ीलुम मिन हकीमिन हमीद। ला यअतीहिल बातिलु मिन बैनि यदैहि वला मिन खल्फिही तंज़ीलुम मिन हकीमिन हमीद। ला यअतीहिल बातिलु मिन बैनि यदैहि वला मिन खल्फिही तंज़ीलुम मिन हकीमिन हमीद। ला यअतीहिल बातिलु मिन बैनि यदैहि वला मिन खल्फिही तंज़ीलुम मिन हकीमिन हमीद। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। इन्ना बत्श रब्बिका लशदीद। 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 बेशक मेरे रब की पकड़ बड़ी सख्त है। यौम नबतिशुल बत्शतल कुबरा इन्ना मुंतकिमून। जब वो पकड़ता है फिर बदला और इंतकाम लिए बगैर नहीं छोड़ता। यौम नबतिशुल बत्शतल कुबरा इन्ना मुंतकिमून। यौम नबतिशुल बत्शतल कुबरा
इन्ना मुंतकिमून यौम नबतिशुल बतशतल कुबरा इन्ना मुंतकिमून यौम नबतिशुल बतशतल कुबरा इन्ना मुंतकिमून यौम नबतिशुल बतशतल कुबरा इन्ना मुंतकिमून। बेशक अल्लाह इंतकाम लेने वाला है जो कुफर करने वाले हैं, जुल्म करने वाले हैं। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिल्लाह लहुम अज़ाबुन शदीद वल्लाहु अज़ीज़ुन ज़ुन्तिक़ाम। इन्नल्लज़ीना कफ़रू वज़लमू लम यकुनिल्लाहु लियग़फ़िर लहुम वला लियहदियहुम तरीक़ा इल्ला तरीक़ जहन्नम ख़ालिदीन फ़ीहा अबदा व कान ज़ालिका अलल्लाहि यसीरा। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिल्लाह लहुम अज़ाबुन शदीद वल्लाहु अज़ीज़ुन ज़ुन्तिक़ाम। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिल्लाह लहुम अज़ाबुन शदीद वल्लाहु अज़ीज़ुन ज़ुन्तिक़ाम। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिल्लाह लहुम अज़ाबुन शदीद वल्लाहु अज़ीज़ुन ज़ुन्तिक़ाम। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिल्लाह लहुम अज़ाबुन शदीद वल्लाहु अज़ीज़ुन ज़ुन्तिक़ाम। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिल्लाह लहुम अज़ाबुन शदीद वल्लाहु अज़ीज़ुन ज़ुन्तिक़ाम। इन्नल्लज़ीना कफ़रू बिआयातिल्लाह लहुम अज़ाबुन शदीद لهم عذاب شديد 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 إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام. إن الذين كفروا بآيات الله لهم عذاب شديد والله عزيز ذو انتقام. أعوذ بالله من الشيطان الرجيم. إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون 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 إذ الأغلال في أعناقهم والسلاسل يسحبون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال موسى يا فرعون إني رسول من رب العالمين حقيق على أن لا أقول على الله إلا الحق قد جئتكم ببينة من ربكم فأرسل معي بني إسرائيل. قال إن كنت جئت بآية فأت بها إن كنت من الصادقين. فألقى عصاه فإذا هي ثعبان مبين ونزع يده فإذا هي بيضاء للناظرين. قال الملأ من قوم فرعون إن هذا لساحر عليم يريد أن يخرجكم من أرضكم فماذا تأمرون. قالوا أرجه وأخاه وأرسل في المدائن حاشرين يأتوك بكل ساحر عليم. وجاء السحرة فرعون قالوا إن لنا لأجرا إن كنا نحن الغالبين. قال نعم وإنكم لمن المقربين. قالوا يا موسى إما أن تلقي
أن نكون نحن الملقين قال ألقوا فلما ألقوا سحروا أعين الناس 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 واسترهبوهم وجاءوا بسحر عظيم فأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون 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 वबातल मा कानू यामलून। ये बार बार होने वाले जादू को तोड़ दे, खत्म कर दे। वबातल मा कानू यामलून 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 वबातल मा कानू यामलून। فغلبوا هنالك وانقلبوا صاغرين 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 وألقي السحرة ساجدين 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 قالوا آمنا برب العالمين رب موسى وهارون أعوذ بالله من الشيطان الرجيم وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى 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 वला युफ्लिहु साहिरु हैसु अता। और ये जादूगर जहाँ से मर्दी आ जाए कभी भी अल्लाह के कुरान के सामने कामयाब नहीं होंगे। वला युफ्लिहु साहिरु हैसु अता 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 वला युफ्लिहु साहिरु हैसु अता। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। फलम्मा जाअहुमुल हक़्क़ु मिन इंदिना क़ालू इन्न हाज़ा लसिह्रुम मुबीन। क़ाल मूसा अतक़ूलून लिल हक़्क़ि लम्मा जाअकुम असिह्रुन हाज़ा वला युफ्लिहु साहिरून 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 असिह्रुन हाज़ा वला युफ्लिहु साहिरून
أسحر هذا ولا يفلح الساحرون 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 أسحر هذا ولا يفلح الساحرون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ إن كل نفس لما عليها حافظ إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب يخرج من بين الصلب والترائب يخرج من بين الصلب والترائب. إنه على رجعه لقادر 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 إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل. إنهم يكيدون كيدا وأكيد كيدا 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 إنهم يكيدون كيدا وأكيد كيدا. فمهل الكافرين أمهلهم رويدا. بسم الله الرحمن الرحيم. يا رب نجنا من القوم الظالمين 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 يا رب نجنا من القوم الظالمين. رب أني مسني الضر وأنت أرحم الراحمين رب أني مسني الضر وأنت أرحم الراحمين رب أني مسني الضر وأنت أرحم الراحمين رب أني مسني الضر وأنت أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. آمين يا رب العالمين. صدق الله العظيم.